جزية سلز وصلكو تاع تمرتي كتنوحكم يا مسلين سلازي تمرت نصبح روح نقبرها ولا هنقصلها ها تغصل دو ولا انتي اسكي تغصل انتي لكم نا 4 دقيقة كنمار دحر 20 دقيقة تنصلت كنقبرن مالتي هاي صباح اسفينا كنمار تيلكم كاع نا صباح نكيد كاتسولو تبلو اسكي حانت صحاف تم كاتسولو تبلو حانت صحاف هتوم من صباح تبلو دما خلت صحاف لحن قصل تيلس حدا قصل تيلي اكل هراينا لو ما انت تمرتنا كاب جبر حواريات معراف كلته زلو قال كخوني مالتي حواتي انتي نغبر مالتي اب جبر حواريات معراف كلته قطر 37 زلو قال كنمهارينا مالتي انتي نغبر اسكو كلاتكم انتي نغبر بلو لنفسكم انتي نغبر بلو نبيتسبكم انتي نغبر بلو بعال حدار انتي دا غبر ابوتات كانت انتي نغبر دياقونات انتي نغبر زيت مرعاهم انتي نغبر زيت مرعاها حفتي انتي نغبر هصانات زلوهم انتي نغبر انتي نغبر نايلو ما انتي تمرتنا مالك تمرت تسفا تمرت تغساص بعد مالك تمرت تسفا تسفان تغساصن مالك دما بتس تغسصنا تسفا بمركاب እግዚአብሔር አምላክ ንረክበሉ ትምርት ማለት ስለዝኾነ ደሃን ያخلكم ተመጽሐፍ ኮሜንት ማለት ከንቅጽሊና ብርሃን እግዚአብሔር አምላክና እንሆ ብዙሕ ቃላት እንታይ ንግበር ኢሎም ዝተሓተሉ ቅዱሳን ነቢያት አለው እንታይ ንግበር ዝበሉ ነቢያት አለው እንታይ ንግበር ዝበሉ ሐዋርያት አለው ንጎይታ እንታይ ንግበር ዝበሉ ወለው ስለዚህ እንታይ ንግበር ዝብል ድምጺ ክንመሃሪና ማለት هراي قال لكم دمصي سمعنا له قال ملت ورزلكم نايتكم موبايل امبر ناتي تسمع الله سلازي موبايلكم ريستارت تغبروا موبايلكم ولعكم النهرا اطفيكم تولعكم بعلاخ تعريلكم سلازي سمع سلازلو بزي انا تشك زغبروا مالتي موبايلكم ولعكم النهرا ايوا يسمع الله بعلاخ سلازي انتاي نغبر زحاممكم انتاي نغبر زتጨነقكم انتاي نغبر كل سب انتاينا نغبروا انتاينا نغبر انتاي نغبر انتاي نغبر كتبل تخيل ماسيو كريستيان انتاي نغبر زل كريستيان ماسيو انتاي نغبر يلو ززارب اسكي مجمريا كاب ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ቁጥር 37 ዘሎ ቃል ንማር ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ቁጥር 27 ዘሎ ቃል ከም ዝብል ማለት مجمريا بنباب كنرينا دحري دما كاب حدا قال كلكم مهارينا مالت موراد منفس قدوس تاكيبو مسنبرو الغزي مجمريا احواتي انتاي نغبر الى زحاسته اب غبر حواريات امعراف هذا ليك حواريات قدوس بطرس اتاشمتو بغزا فقادو غريفوا زخره يهودا نعان متكا انتاي نغبر بلي تملكت يهودا بغز شمتو صقو بغزا فقادو غريفوا خيدو نو مدر دم دما غزلا سلازي نعامتكاتا انتاي نغبر بلين نعامتكاتا انتاي نغبر بلين نسم نو تاكيبوم يصليو گن نبريل اصرحاتين تاكيبوم نبرمو اما املاك قدست دنگل ماريام دما مسوم نبرتي ولاديت املاك امونغوم نبرت ناي كله غبرو زخلو تنغروم نبرتي እንኳን ንሱ ጎይታናን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ አብቃና ዘገሊላ እመቤታችን ወላዲት አምላክን ቅዱሳን ሐዋርያትን በሐንሳ ነበሩ ኩሉ ትፈልጥ እግዚአብሔር አምላክ ገብሮ ዝግቦም እነሆ ነቶም ህዝቢ ክትነግሮም ኢላ ቃለ ብስራት ከተበሰሮም ከላ አብቃና ናይ ገሊላ ምሶም ተአኪባ ነበረቲ አመጨረሻ ኦ ወልዴ ወይንቸ አልቦሙ ምጽኢላ ማለት ወንጌል ዮሐንስ ምዕራፍ 2 وين كو يبلومن نسخ انت ايلوا ولاديت املاك نسخ كل مستير تفلتي
إنه مساق ولا حنتي بالليل زي أمن يمتع نسود ما تقول ويني ودا أنا دما زازز كنا خبرين ما بيتاچن نقول عزيزات تري عززت أنت تمصلي لا تبرته ما يمصلي لا تبرته إلى هتا فتاري إذا عززه كم مدري إنه نسات رايحة نفتاري إذا عززت مالك ونقول نسوا سمانونكم مسرابي أمصلي يبلونير كريستوس ودي أمصلي سكي يسوس ودي أمصلي كوي يبلونير سلازي بزي مسرت مغبار انه انت ايلو مالتي اتوما ابو زنبرو دما وين توديو سلاز نبره كلهم انه ادم لا قربيلو نسا دما نقولو تفلط سلاز نبرت قربيلا وين يچالبم وين كوي بلو من ملت مساخم انت يالن اندي معاري انه حدا زي امنه بدغلو كالاي دما وين بمولو يودا تعاتاري تحصب كما خنو صحات يغونو أنا مسخنتا يالني نسخ نسيتي نسخ قدست نسخ ملأتي نسخ قلت فلتيغي أتوم زي فلت جن كلهم سجاز فلتو جزء آخرن حنساء بلاي جزء آخرن جزء مس آخره وين تودي يهوداون مسألة ما دقات حاسبه يلو عطار مالي شعب مستحاسبه نساد ما خمسي فلتي أنت أين أنا جبر مسفلا نسز بلاكم جبارو تملكت ولا ريت أملاك كل جزء تفوت وأنت عند هرت بايلو تزاز ودا إجابير أملاك زاززنا قالات كنقبل سلازين تاين قبر مسفلو توما ساسيت داس نبرو نسز بلاكم جبارو نسخن تايلهم حسبوا نتعتارو ما يملؤوا نود ما دبؤوا بولي دبؤوا ما تفطريهم مدبع تفطريهم بتقرنيا لما كنت تقرنيا زفلت يلن بفيسبوك تخاطاتل دانيال سلازي دبؤوا مالت واي بچكا واي بسعري واي دما بمحتم غيركا نعترو محتام مالي مهتام مالي سلاز دبدبو مالي عبسوا مالي عبسوا ما نسو دما نو እንደገና خفيتكم قدحوا مسبله نتماي رسيو ويني نتماي دما وين غبرمو كلهم سوتين سخرني انتاي كنغبر يلوم سلاز حاتتو ጸጋ እግዚአብሔር አምላክ ረኸቡ በረከት እግዚአብሔር አምላክ ተካፈሉ نو ጸጋ እግዚአብሔር አምላክ مسحادرهم دما سخري هذا سخران مستزي كونه سخران مسفس قدس سخيرهم تزاربو غنا نوارق على نبرن ناتكم صف دنقيو يلوم دما نبداس تزاربو نحنا نفلط قديمو بعش دحر دما صراي وهاب اندو نسخم غن انه اتي صراي وي دما اتغلت وي دما تاثر وها هيبكمس دحر تحدش يبكمنا كم بحدش سخيرنا بلومي እዚ ግን بمسطير املاح ተገብረ ነበር እንታይ ስለዝኾኑ እንታይ ንግበር ስለዝበሉ أحواتي إنتاي نقدر ما يتسمى يقولكم مقبز تمي يقولكم مقبز سجاي كونن مقبز من فساوي مست ماي مست سجاي كونن مست من فساوي إنتاي نقدر بزد ما برهان عالم قدس باولس بخمزي تلامودو تمرتي بخمزي زوصدو نو بركات أبصرها سينا قدس ترنجل ماريام أبزنا ورول الجزية نمبيتاچن كبيبم أتم حواتي تبزاف وقادوس قربها سلطان نمملا انتهي نقبري عصر تغلطخن كون كم زلنا نعايلك إيه بيتروس كوحو غيرو نو حالقهم غيرني سلازي أنا دقما حدا سلاز قدلنا متكاعتا نقبرينا نتا سلطان نغنتكاس انتهي نقبر ولي انتهي نقبري فما أبوزنا بورو دما ولادي أملاخ ما أكلهم نبرت منفس قدس دما نو حادر قبل عليهم نقول له حاضرهم تخونوا ملأت خونوا سلاز قبهم انه خابز يوهانس كاب مجمريا تحزن قويتانا المدحنا نيس كريستوس صعبه نمص اما سلازي نحنا دما عجا نودق لهم نحنا نصلي عجا دما نودق بلاي سلازي انتاي نقبر سلاز بلن نتا سلطان كتكاخلا انتاي لمالي حاده كاب مجمريا زنبرو بمبال تمكرو زلوم سبات ጸጋ መንፈስ ቅዱስ ለበሱ ነተ ትምርት በጉብ ተረዳም ኾን ካላይ ድማ ንሕና ንጽሊ ዕጫ ድማ ንግበሪ ክጽሊ ኸሎ ድማ ከምዚሉ በረከቱን ረድኤቱን ይዕደረና ማለት በተን መዓልታት ቲያትን ድማ ጴጥሮስ ኣብ ማእከሉቶም ተኣኪቦም ዝነበሩ 120 ዝኾኑ ኣሕዋት ደው ኢሉ ከምዚ ዝስዕብ ተዛረበ ኣቱም ኣሕዋተይ እቲ መንፈስ ቅዱስ ኣቀዲሙ ብኣፍ ዳዊት ገይሩ ተዛረቦ ሞነቲ ليس قويتا يسوس كحزوه خلو زمرهم يهودا زبلو صحف كفصم يغباي مخنياتو مسانا قصور نبره ابزي اغلغلوت زي كساتفون صوع نبره حجغنا انه ز سبزي بعاس بعمصو غرات دم عدغي
بجنبارو تودفيقا أكل تترتره بزلهم عتو دما تزلزيلو وصه እዚ ነገር እዚ بكلهم سب يروساليم تفلت نتغرات كا بقانقوم أكل داما يلم صوعو انه تجزايد ስለዚህ ንዑ መተካዕታና ዝኾነ እንታይ ንግበሪ ናይ ዳዊት መዝሙር 109 ዝነበረታ ጥዒዱ ድማ ሽሞት ኻሊኡ ሰዳ ዝብል ኣለሞ ታ ሽሞት ትካስ እንታይ ንግበሪ ንሽመት መተካዕታ እንታይ ንግበሪ ካብኡ እንዳሓር ድማ እንሆ ካብቶም ተመርጹ ክልተ ኣብኡ ቀረቡ ኢሉ እዞም ክልተ ሰባት ረቑሑ ንሳቶም ድማ ዮስጦስን ወይ ድማ ባርሳብስ ዝብልዎን ዮሴፍ ማቲያስ ነበርሞ ሽዑ ኦ ኢሉ ማለት ጸሎት ክጅምር ከሎ ልብ ሁሉ ትምርምር አምላክ ተመልከት ናይ ቅዱስ ጴጥሮስ ጸሎት እንታይ አኔራ ማለት አለን ተመረጽኮስ ፎቶ ኾነ ይኸሊ ኣብ ዓድና ምረጽ እንድሕር ተባሂሉ ቤተሰብ ዝመርጽ የለ ሓደ ግዜ ኣብ ተኸባቢና ኩሉ ሰብ ምርጫ ናይ ባይቶም ዝተባለስ ኩሉ ሰብ ዘዘመር ይጽውዕ ነይሩ ሓደ ልውህ ዝበል ሰብኣይ ስለ ዝነበረ እንታይ ዝምርጫ ኢሎ ኣነ መንሽም ኢለ ኣለኹ መንሽም ኢለ ከምኡ እንተኮይና ሓወይ እንደቀርበና ኣነ ውን ሓወይ ኢለ ኣለኹ ኢሎ ማውጽኦም ይባሃል ማለት ስለዚህ ኣብ ዓድና ምርጫ ኣብ ቅዱሳን አቦታት ምርጫ በመንፈስ ቅዱስ በጸሎት በዕጫይ ኣብ ዓድና ግን በወገን ማለት መሪሕነት በወገን ቤት ፍርድ በወገን በግቦ በሆም ይዝኸይድ ማለት ኣብዚ ግን ናይ መንፈስ ቅዱስ ስራሕ ስለዝነበረ ነው መንፈስ ቅዱስ ድማ ስለዚህ ይሕሱ እግዚአብሔር አምላክ ዝመረጸው ስለዝግቦ ቅዱስ ጴጥሮስ ና አምላክ ከመልክት ከሎ ከምዚል ማለት ዕብየቱ በመንጋር ኦ ልብ ሁሉ ትፈልጥ ጎይታ እዛ ይሁዳ ናይ ገዛ ርሱ ስፍሩ ክኸይድ زهادة سفرة أقلقلو تحواريات كقبلسي كابزهم كلت تزيعاتهم نمنهم كم زحارخا أرينا بلس اللي دهري عجار ما ورقل لمو هذا عجار ما نام ماتياس بتصحت ماتياس مالت لما متكأتا مالتي متكأتا سلازي ماتياس دما تمرسي قبر حواريات معرف هذا قطري 25 زلو مالي سقاب 26 سلازي انتاي نقبر سلاز بله حواريات انه بوز نبرو تاكيبم ቅድስት ድንግል ማርያም በሙለው ከሆኑ ዝግባው ምስ ነገረቶም ጸሎት ንግበር ካብኸ አጫናው ደው ድሕሪ ድማ እግዚአብሔር አምላክ አይሕስን ታጫ ዝመጽሕተ ድማ መተካዕታ ይኹን ስዑን ማቲያስ በጽሕተ ድሕሪ ግን አመበል በዓል ተሓምሳ አፋስጋ በዓል ኩላቶም ሓቢሮም በሓንሳ ነበሩ ባንደበት ካ ከም ብርቱ ህቦ ብላ ንፋስ ካብ ሰማይ ድምጽ መጽ እታ ተቀሚጦም ላ ዝነበሩ ቤቱን መልአይ ዝተቋራጸ እሳት ዝመስል ድማ ነው መንፈስ ቅዱስ አባም ሰረጸ መንፈስ ቅዱስ ሰረጸሚ እንታይ ስለዝገበሩ እንታይ ንግበር ስለዝበሉ ኣብ ጸሎት ተጸሚዶም ኩሉ ግዜ ቆይሞም ስለዝነበሩ ወላዲት አምላክ ድማ መንጎም ነበረት ይል እግዚአብሔር አምላክ ወላዲት አምላክ ዘይብሉ ህይወት ሳያበና ስለዚህ በስ ስለዝነበረ እንታይ ንግበር ዝብል ናይ ቅዱስ ጴጥሮስ ናበይ ከም ዝኸይ ተመልከቱ ማለት ካብኡ እንዳሓር ኖ እቶም ህዝቢ በቋንቋም ክዛረቦም ጀመሩ እቶም ህዝቢ ድማ እንታይ ክብሉ ጀመሩ ይባል ጸጋ መንፈስ ቅዱስ ዝሓደረ ሰብ ቀልጢፉ ክምርመር አይከልን ሰብውን ነው ጸጋ ሆሙ ዝበለ ዘይብሉ እንድሕር ኮይኑ ክምርመር አይከልን እቶም ህዝብ ድማ ንሕና ፈላጣት እዮም ዝብሉ ዝነበሩ እቶም ሰብ ድማ እንታይ በሎም ሰኺሮም እዮም ብንግሆ በልዎም ቅዱስ ጴጥሮስ ድማ ከምዚ ኢሉ መለሰሎም ሽዑ ጴጥሮስ ምስም 11 ተንሲኡ ደው ኢሉ ከምዚ ኢሉ ተዛረቦም አቱም ሰብ ይሁዳ ኣብ ኢየሩሳሌም እትነብሩ ሁላትኩም እዚ ነገር እዚ ምንት ክፍለጥ ጽን ኢልኩም ስምዑ ከምትን ስኻትኩም ዝመስለኩም እዚአቶም ስኹራት አይኮኑ ምኽንያቱ ገና ሳልሳይ ሰዓት ናይ መዓልቲ እዩ እዚ ግና ከምቲ ነብይ ኢኤል ዝበሎ ንኽፍጸም እዩ ነብይ ኢኤል እንታይ ኢሉ ነይሩ ህፃናትኩም ክንበዩ ዓበይታትኩም ክሓልምዩ ዝብል ቃል ክፍጸም እዩ ስለዚህ ነዚ ክፍጸም ስለዘሎ አባና ተፈጸመ ጸጋ መንፈስ ቅዱስ ታሽዒት ሰዓት ማለት የግሬታ ሳልሳይ ሰዓት ማለት ንጎ ሰዓት ቻዓተ ይዘሎ ስለዚህ ከመገርኩም ከም ትብሉልኩም በሎም አመጨረሻ ግን እቶም ህዝብን ሁሉም ሰምዑ እንደገና አዊሉ ከም ዝበሎም ዳዊት ስለ ኢዩኤል ዝነበረ ቃል ብሙሉ ተዛረበ እቶም አሕዋት እትርእሲ አቦታት ዝኾነ ዳዊት ከም ዝሞተን ከም ዝተቀብረን መቃብሩ ካ ክሳብ ሎሚ ኣብ ማእከልና ከም ዘሎ አረጋግጽና ንነግረኩም ኣለና እዚ ሁሉ ዝተብረ ክርስቶስ እዩ ክርስቶስ ዝበሃል አምላክ ተወሊዱ ተገሪፉ ሞይቱ ስለና ስለዚህ እነሆ ነዚ ቃል እዚ አቦታትኩም ብዕሽነት ስለሰቀልዎ ንስኻትኩም ከ ንምንታይ አኹም ልብኹም ተትርሪ ከም አቦታትኩም ልብኹም ተትሪርኩም ግነት መንግስት ሰማያት ወርስን እዩ ከም ምስበሎም ኩሎም ልቦም ተሰብረ እንታይም ተሰብረ ልቦም ተሰብረ ስለዚህ እምባርሲ አምላክ ነዚ ንስኻትኩም ዝሰቀልኩሞ ጎይታ
نو قويتانان مسيحين كم زقبرو بزلا بيت إسرائيل برقص تفلت أنا زنقرأكم زلهم دما أمانة ومسكرية ولومي أما تشرشا سلاسان شعاتن شعوزي مسمعوا لبهم توقع أمه نبيتروس النتم قالوا تحوارياتن أتم حواتنا انتاي مو نقبر بلوم انتاي نقبر شو انت إذا سبكت زي مسمعنا انتاي نادا هنقبر أين تلالو انتاي دا هنقبرينا كمزي زبالة منفس الله انتاي نقبر بعال حداركم صبق لن أسانيكم هاي تنبرون نو منفس آتيكم الله انتاي نقبر من إساي سرح كايو بركة يبلكان بشيشة بشجارة وديو زي طرف دما جنزب كات صلحو أب معكن أب بانكجن ولا حد يبلكان انتاي دا نقبر من إساي ودر بع عمت كوينكا أي تمر عخان أي ولد كان أي منكوس كان أي صدق كان ويدما بروفيسور إنجنير يبلكان انتاي دا نقبر منقستي هاجر حيسكا حزبي تجزأل كان كلهم ولدات أنيتهم كيدهم نسخاقنا حلاهم مريت حلاهم مدربة دخنك إذا مدربك برخت كيتب زنابة خلكيلا إنسسا خيفر يابقى طريقات أفين عديتاتنا ببغيات عبوتاتنا بإهتا بيت كريستياننا بساريت تتعيزا انتاي دا أكبر منقست بيت كنت كتمرت وباباس يلن من ببرا بابسنا بزي شمت كوفيلو نتبعال شمت بلو خحاديلكم كحدات انتاي انتو بالكم منافقيو مسيوم ركبنا الروات بلو كي شمد انتاي كوينكم انتاي دا نكبر تزبير انتاي يكبر نعاهم ري انتاي يكبر من سي قال 30 عامت كوينا نتحدو دغطمت عينت لا وشت عاديروا ازي لا حايش تبل اي زي سقوچاچ كوينو زي سلمچاچ كوينو ازي قطين ازي كمزي كتبل عدمي ابا خيناتو اما چرشا دام كوينا انتاي دا نكبر انتاي نكبر متى هذا سرح نيرو ገንዘቡ አኪቡ በፌስቡክ ዝተላለየ አጓል አፍቂሩ ገዛ ሰሪዑ ነው በሙሉ ሪአቶ እዝዝ መስል ገዛና እዝዝ መስል ሻወር እዝዝ መስል ይላት አመጨረሻ አይፈልጠካ ይሬካን አይዛብ ካን ገንዘብ የለን ዝፈረም ካለ የለና ገንዘብ ወሲላት እንታይ ዳ ንግበር ለዋ ሀፍቲ አብደጎ ኮይና ገንዘብ አስራዓቶ እንኩ ቁምጥ ሌላ ባንክ ሰራዓቶም ንዕኦም መተው ገይረሞ عمره ملو زبالة اللي هوت إنه زخرفة فلو داو عفنشو سجاب زنزر زحممو زأكبو جنزب حاوت أي مو نتاي نكبر حمم حامي موزي عينت كان سرا لك هذي شنقت هالك هذي لك الحرس بعخت موتي خا 5 درهم نتاي لا تكبريها نتاي نكبر نتاي نكبر قدس بيتروس نقول ترتيرو عف لبهم نو لبهم وقوم لبهم مستوى قدماته مزبش سخاخوين تجبط غم شمعيلو بحق منا منتينا من ترجم يبلنا كابو زابير وصاي هوت يلن انتاي دا نكبر او بيتروس بجاها نغبرو نغرنا بولي انتاي نكبر انتاي تغبر لهم زي كل تمرت سميعكم مرو زي كل معاتاب رسنا زلو ترديكم دلو زم كلهم منافس تچاچاو منا خم زلو انتاي نكبر ابوتات كهنات إنه سلامن فقرن يبلكم بمقامات زابط وتابط تجزو كهنت تجزو ديكونا تجزو نبعلكم دم سنيت يبلكم مريسكم بيت كريستيان انت هيدا نكبر تمرت سنبت بحميتا إنه بهاجر وقدارنت بعالت ببيتسب نات أقولكم بيت كريستيان ناي بيتسب غيركم ما انت هيدا نكبر እግዚአብሔር كنت هاي كبرنا انت هاي نكبر اسكبر انت هاي نكبر سبعين سبيتين تفاقيرهم معاريش قوري توايلهم تأخاخيبهم أما تشرشا ديابلوس فتينو شعو نعاخز بالا لين هيوت كايم تسألين تحانتي درف قيرات ألي مكام أنا لكات تحانت دماغ باري تايلو درف قيري يعني بدع انتاي رالكا تكبر انتاي نكبر يزر صباح نزيتك ايكو خنوني لهم زولدو ولاد بشقارا بششا بحاشيش مويتو بمنافقنت كهيدو كيدو ولاد انتاي قبر نعو خنتاي نكبر رانسهم انتاي نكبر تاهم تقبر زلو قال قدس بيتروس تامن وريو نقولات ناس ما عدنا حنت قال تقلل بزبل انتاي نقبر يلنا مالي اما جرشا تمالي بحنسا كوينا نو بزح نجر كنقبرينا استوالو تتعلميمو حنتا هاجر كنقومينا زبولو سبات حاويرهم فقرب سلام زنبر لا ديابلوس مسمصم نسخا قوامي نسخا ود كل بزاي نسخا ود عنسبا نسخا ود قله تبايلهم تفاناچيلو زيوم دا انتاي نغبر حلافنت اباينا باخم انتاي نغبر
ننوح زمن كتكونني أين عقب زنبر أول قريفات خالد حيزا خيدا انتهي نقبر إنه نعاود راح ختصب مريت تعربة زنبرت قال نستيتي قال ود حزب تعدي نع حزب وليدو نع شفيت واحد حرف فريقة انتهي نقبر تملكت من زي ولا خلو كنت مخان ترديكم ده انتهي ده نقبر مالي أوه لومي أستوعب بموت بوليتيكا رأسه ما يتناوط እግዚአብሔር ኃያል አምላክ ንጹዕ ወድማ ቀረባይ ንቅዱስ ጴጥሮስ ግን ከሚል ሽዑ ግን ልቦም በቃል ምስተወገ እሞ ጴጥሮስ እንቶም ካልኦት ሐዋርያትም አቱም አሕዋትናስ እንታይ ንግበር ቅዱስ ጴጥሮስ በርተሊሞስ ኩላትኩም አብ ዘለኹም ሐዋርያት እንታይ ንግበር ኢሎም አጨነቆም ኢሉ ሽዑ ሊቀ ሐዋርያት ቅዱስ ጴጥሮስ ከምዚ በሎም ተነስዑ ሕድገት ኃጢአት ምን ትኽትረኽቡ ኸዓ ነፍስ ወከፍኩም በስም ኢየሱስ ክርስቶስ ተጠመቁ ታዲያ እንታይ ንግበር ደልኩ ሰብአይን ሰበይትን አራት ገዚኦም ብፎይ ገሪኦም ከመይ ዝበለ ብየማኑ ብጸጋም መብራህት ዘሎ መንጻሩ ድማ መስትያት ዘሎ መብራህት ኸዓ ዓይኖም ከይወግኦም ድንዝዝ ዝበለ ገሪኦም አይደቀሱልን ሰብአይ አብሳሎን ንሳብ ዓራት ድቅስ እንታይ ንግበር ሕድገት ኃጢአት ክትረኽቡ ዝተነስዑ እንሆ ናብ ንስሓ ዘብጽሐኩም ህይወት መዳን ክትረኽቡ ጸልዩ ندخارو دو مسؤوتو سجون دمنو سدونا يزل عالم يوت نفسهم عرفوا سجاهم دما عرفوا واي تنبتهاجي كو خمزيبل بزح بلعكم هاي سقبكم ستيكم هاي ركعكم تقديمكم هاي موقكم بزح صريحكم دموزكم دما بقداد كرصيت كم تقبلكم بتحت زرقاي بتحت زرقاي ስለዚህ ነዚህ አንተ አይንግበሪ ገንዘብኩም በበረከት ከነበር ተደሊኹም عشركم ፈሉ መስበይትኩም በሰላም ክትነብሩ ተደሊኹም ቃል ኪዳን ግበሩ ቃል ኪዳን እንደተፈጠ ቃል ኪዳን ማለት ናይ ኪዳን ቃል ናይ እግዚአብሔር ቃል ንሱ ድማ ስጎን ደሙን መቅራብ ጥራይ እዚ ትገብሩ ዘለኹም ሸፈጥ ናብራ ስለዝኾነ ከመይ ገርኩም ክትሳም ندقنا خي إنه عبينا يوم قلنا بشجرة لقينا بحشيش قلنا كالي خيرهم نسخهم سلزي عرفهم نسخهم تملسهم ناتكم صلت عادق بعصبة إنه تسلت يا سلزبن ناتكم صلت إنكم إنه ودخهم عالم كدحناي نسخاتكم قد حدقت حتيات متان كترخبيلو تنسحوا وتم تفيكم زلهم دما بقيتنا من الحنان يسوع كريستوس اسم تتأمقوا مالت حميمكم زلهم تتأمقوا تحاسبوا ما يصلت ناي قدوس إسرائيل بحال آمينكم تحاسبوا كانسر زبال حمام يلنا كرم خرصوص صوت دم شكوريا زبال يلن كل رحنة الموتنا أبو زابير كل حمام دمار يابلوس سلازن از كله اللي لكم ترى لكم انت قبري المالي حدقت حاتيات كترهبوا تنسعوا بقيتانا من الحنان يسوع كريستوس سم دما تتأمقوا مالتكم هاي تقول تحاسب بسكم كريستيانيو كاثوليك تعاليهم تتأمقوا تملسوا بروتستانت تعاليهم تملسوا تاي نقبر ديل سلازي كم سلاز غنى نور ما እግዚአብሔር ዝቦ መንፈስ ቅዱስ ድማ ክትቀበልዩኹም ሕድገት ኃጢአት ምን ትረኽቡ ነፍስ ወከፍኩም በስም ክርስቶስ ተነስሑን ተጠመቁን እግዚአብሔር ዝቦ መንፈስ ቅዱስ ድማ ክትሪኹም ናይ ጸሎት ቦታኹም ስርሑ ናይ ጸሎት ቦታ ስርሑም እግዚአብሔር አምላክ ለምኑ ጸጋ መንፈስ ቅዱስ ዝቦኩም ወወድ ድማ ክትሪኹም ስለዚህ ተነስሒል ወላድ ሳንክ እንድሕራሊኺ እግዚአብሔር አምላክ ንጹህ ማፀን ፍጠርልይ እግዚአብሔር ገለገለ ደቅንስቴ ድማ በጣም ትገርማለህ ሰብአይ እዚ ሓስካ ወላድ ሲነ ይባሃል ሰብአይ ዘይብልክን ከለኸ ሰብአይ አይደለክ ይብለኝ ታይዳ ግን ወላድ ይብለኝ ዝባልኮ ሰብአይን ሰበይትን ተመርዒም ንቡር ከሓስካ ከለኻ ወላድ አብይን ይባሃል ከከይድካቶም ጾዳ እግዚአብሔር ናይ ዝሙት ገይሩክ በካ እንተ ዘይደልያ ካልኦዳ ዝወልዳ ዝባሃል ዝግደፎ ማለት ንዓኻ ንጹህ ማፀን ተደልያ ኸባኻ ገለገለውን ምንኩስና ተዋይው ዕድሜ ምዱ ሰይሉም በኮተመተት ዝሕልፈለኩ ዘወለድኩ ዘይተመርዓኹ ገለመለዝብል እንታይ ንግበር እግዚአብሔር አምላክ ናተይ አነ ዝሕጉሰካ መንገዲ በምንኩስና ዲው ወይስ በመርዓ አብ ኮይነን ዓኻ ዝሕጉስ መንገዲ ኸይድ ፍቀደለይልና ጸሎት ንግበር ደቅ ተባዕታዩ ዋልስተይ ኣብ ዘይግቦም ኣትዮም መከራ ዝረኽቡ ክንደይ ኣለዉ ማለት ክንደይ ስለዚህ ነዚ ስለዝኾነ እንታይ ንግበር ዝብል ሕድገት ኃጢአት ክትረኽቡ ተነስሑ እንሆ ድማ ብጎይታና ንድሓና ኢየሱስ ክርስቶስ ተጠመቁ ድሕ ድማ ጸጋ መንፈስ ቅዱስ ኣብ ልዕሊኹም ዝሓደረ ክትርእዩ ንሕና
نو آمنا بقيتنا الملحنا نيس كرسوس تتأميقنا سبعة نو بأمثال إسات من فس كرسا بالعلينا سلز ورده نو نعاقم ببقام أقوم نسبككم على ناي تملكت بركة رديئة ناي قدوس بيتروس يحضرنا سلازي كم زبولو ممي مغنياتو تتسفى ناخاتكم من ندقكم من نتم እግዚአብሔር አምላክና ክጽውዑ ዘለዎም አብረው ዘለውን ይተዋይቢ እንታይ ንግበር ትብሉ ዘለኹ እዚ ሁሉ ጸጋ እዚ ሁሉ ትንሳኤ ሃገር እዚ ሁሉ በረኸት እዚ ሁሉ ረድኤት ዞም ኩሎም ቅዱሳን እዩ በዓቢውን ተስፋ መንግስተ ሰማያት እዚ ሁሉ ስጉኡን ደሙን ኣብ ቤተ ክርስቲያን ተዳሊ ዘለይ ንኻህን ንዲያቆን ንትምህርት ሰንበት ወይ ድማ ንህፃናት ክጥመቁ ከለው ጥራሕ ኣይኮነን ንመንዳይ እቲ ተስፋን ኣኻትኩምን ድሃር ድማ ንደቅኹም ነቶም እግዚአብሔር ኣምላኽና ክጽውዕዎ ዘለዎም ኣብ ርሑቕ ዘለውን ከይተረፈ ኣብ ዓረብ ዘለዎ ከይተረፈ ካህን ዘይብሉ ከይተረፈ መስጢር ንስሓ ይጽውዕም ኣብ ዓረብ ትነብሩ ዘለኹም ነበባት ነፍስኹም ንዓድኹም ደው ኢልኩም ተነስሑ እንታይ ፀገም ኣሎ ወይ ትፈልጥዎ ካህን ድሕር ኣልዩ ርጡብ ዝኾነ نو بعبي بقلقلتو نخلهم زقصصكم تنسحوا سلد هابنا زبلو ግን ከይተቀርቦ ሰልድን ተይሎምኩም አብኸሎም ግደፎ ንስሓ ብገንዘብ ዝገበረ ወሎ ሰልድን ተይሎምኹ ማንንም ከይተኸፍሉ ንስሓ ብድኻም ብምኽያት ይዝርከብ ምጽዋትን ነው ገንዘብንካ ደስ ይልኳ ይዝዋሃብ እምበር ከምዚ ዝበሃል ዘረባ የለን ምናልባት ሕሙም ተቆይኑ ብምጽዋት ቤተ ክርስቲያን አውደቂሉ በመባእ ይሐልፈሉ ተዘይ ኮይኑ ግን ብሰልድ ዝበሃል ንስሓ የለን ስለዚህ ዝኹሉ ተስፋ ዝተዋሃበ ዝኹሉ በረከት ረድኤትን ንዓኹም እንተዋሂብዩ ስለዚህ بخالو بزح قالات نو اتابعمي بس سلازه تابعم دما نسوم بملوم امينو بغيتانا مدحنا يسوع كريستوس دق مزامرتهم كوني سلازي انتاي نغبر زبل نسحان تو مالتي اب مصحف مسافنتي دما دس بل قالالو مالتي ام مصحف مسافنتي كنريو خلنا دما اب قطري 21 قطر 16 زلو مصحف مسافنتي هراي هم مصحف مسافنتي مراف 21 قطري 16 زلو قال دما خمزب نعين نعهم انتم منسيات مالك كباي جمير كازلو 21 قطر 16 ندك بنيان زغونه انستي ابز بلار استزتوهاب مالك وتم حزب دما እግዚአብሔር አምላክ ነገዳት እስራኤል ፍልልይ ስለዝገበሩ በትን ندك بنيام ዝረኸቦም ተጣዓሱ وتم عبيتن اتن اخيبا خا انستخ بنيام صنيتنين مو زم تريفهم زلو انستخ رخبو سنتاي نغبر اب اسرائيل زلو دك نستي تبا يلو انمو كاين مرع انتاي نغبر يمال ها دك نستي انت ساينن مسلك بلكع قال عدها قال هيمانوت كا زركبلي كونن ግን ክትረخبሉ ትخيل درجه ክትነብረሉ ትخيل عدي እግዚአብሔር አምላክ በመጽላይ ንስኻትኩም እንጸልይ ጓሉን ተረኺባ ወዱን ተረኺቢልካ ኮይ ምርዕን أنا حدا راح لكم زدلي بفلاي تمام بزت مهار ما نمسب بسقاط فتو وتخليه بمنفس جن እግዚአብሔር አምላክ زي فقر لكم كون خير نايزمت منفس كحضركم غري ويد ما سقاو فتوت على يبلون اسات ስለዝኾነ ማለት ስለዚህ በስጋ ስለዝፈተኹማ ከምዚ ነገር ክትብሉት ስለዚህ ትገብሮ ዝግባ እግዚአብሔር አምላክ ልበይን ስጋይን ዝገዝ ነው ስጋይ ርሳ ከይርሳሕ ከለኹ ዚን ዓይዝ ኸውን ተኮይና አርየን ምባል እስኪ ሓንታ ሓፍትና ካብ ዘጋጠማ ነገር እስኪ ክነዕለኩም داريو كاباخت مهار مالي هذا جزء هذا قالن ودني فاتو ما انتي يبل انا مس بيتسب ودي ومالي تخمر عوايل ودي ساقارصو سلازم ساقارصو انتي يبل انا سي كمر عدلين ودي سلازي اقارصو انت غبر خري تودي زقارصلو مخنيات انتي مجمريا نفسو تلالي واي بانترنت يوم تلاليهم تفاليطهم شاهب عن ساساتيهم سلازي حرايلهم وديهم مالي مسودو ግን ንሱ ሃንደበት ኣብ ኤውሮጳ ኣለውን በለ ማለት ኣብ ኤውሮጳ ስለዘለው ኣዲና ቡ እንደውይሎም ንኢትዮጵያ ክትመጻለካ ኣብዚ ክትምርዓ ጓል ሒዝናልካ ምስ በልዎ ወዲ ንዓ ግድፋ ቢሉ ነታ ኤውሮጳ ነታ ቡና ድን ዝበልዎ ሕራ ኢሉ ንዓ ገድፋ ማለት ምስ ገደፋ እንታይ ይብል ማለት መርዓይ ለሐሲበሲ ከምዚ ኢሉ ቋሪጽዎ እንታይ ኮይኑ እንደዒ ተባይስኩም ዲኹም ኣይተባኣስና ممرعز أكل بصدرا وديكم عندنا خمس قبل كله سنتاي مخنيات سلسلة مخنيات يزم مالك ورتبعتاي سلسلة مخنيات
ወይ መጀመሪያ ስጋህን እንድሕር ረኺቦ ኮይኑ ብስጋ ምሳኽን እንድሕር ደቂሱ ኮይኑ ብስጋ እንድሕር ኣማራሲዕካ ኮይኑ ወዲ ተባዕታይ ነፍስኻ መናዊ ዝኸውን ስለዚ ደቂ ኣንስትዮ ነፍስኽን ቁጥባት ኩና ተቐዳዲምካ ነፍስኻ ኣይወሃብን ክብርኻ ኣይወሃብን ሕፍረትካ ወይ ድማ ንጽህናኻ ኣይግለጽን ተቐዳዲምካ ስጋ መጨረሻ ቃል ኪዳን ስጋ ብስጉን ደሙን ዝወስድ ነፍስኻ ኣይወሃብን ካልኣይ ድማ ካልኣይ بدك سبات ودما منفساوي تنتقينا تقول فرح بمحدار منفساوي فرحي الله وتبعتك قلتي فدو في راياتني منفساوي تقينا نابت قدس قربان كم زيلنا خጫጭقن سلازل سيطان يهدمو مالي سالساي دما عداوي سدرانا حماق بار لا تمابزيا زياده اول عن سبان انت هلك زياده اول كل غزاي انت زياده اول حماسين انت زياده اول من شمن زياده اول من شمن قدم ابوتاتنا ግን ኮም ይነበሩ نموس بخزارة بخلو فنفان سبيتي صناتي تملكت فنفان ماي سكر مواتي بالني فنفان ماي مواتي فنفان سبيتي صناتي بالني سبيتي زفنفن انت خوين زوري صنتي ماي زفنفن تخوين دما يموت انا زقدسن خم يفرم بين بريقه بين مصياب زي قدس كريستياناو هيوتا قداما يسرع كالاي دما كريستياناوي سنه مغبار اورثودوكس خوينا سنه مغبار زيبلا توحدو خوينا تحتنا زيبلا انت خوينا قرباي كوون تخوين ግን መንፈሳውነታ ምስ እግዚአብሔር ዘለው ፍርሃት ንአምላኽ ዘለው ምንቅጥቃጥ እዚያ ተህት እንተ ኮይና ማራኺት ባለ ምክንያቱ እግዚአብሔር አምላኽ ተፍቅር ሰበይት ዝተመርዐ ሰብ ጻድቅን ቅዱስን ይብል ማለት ንእግዚአብሔር አምላኽ ደኒና እንዳበኸ ተልቅስ ሰበይት እንደር ኮይና ዘይራ ዘይራ ናባል ተፈልጦ እንዲሁ ማለት አቢጋይል ከመገራዳ ዘልሐነት ንእግዚአብሔር ተፈርሕ ስለዝነበረት ናባል ሃላይ ማለት እንዲ ናባል ከይዱ ንዳዊት ከይተረፈ ከምዝ ገብረ ሰራዊት ስለዝበለ ንዳዊት ምእዛዝ ስለዝአበ አቢጋይል ግን ጎራሕን ንእግዚአብሔር አምላኽ ተፈርሕን ጻድቃኑን ተፈልጥ ስለዝነበረት ዝብላዕን ስተን ሂባ ንዳዊት ብምኸይዳ ብምልጃ ዳዊት እዚ ዝመስል ሃላይ ይኹም ስሙ ንምንታይ ከም ዝገበርካ ስለዝበለ ንዓኺ ለምሕረት ገይረል ክለኹ አመጨረሻ ዳዊት ካብ አخወልድ ተመነየ ካብ አቢጋይል ኮይ ስለምንታይ ቅድስት ስለዝነበረት እግዚአብሔር ተፈርሕ ስለዝነበረት ስለዚህ ካብ ጻድቃን ካብ ቅዱሳን መውላድ ማለት ንእግዚአብሔር አምላኽ ዘሩ ዓሌትን ቦታን ዘይፈልዩ ድማ ይማኒ ስለዚህ ንስድራና ሓደ ሓደ ግዜ ብልክዕ ወዲ ከባቢኻ ክትምርዖ ጽቡቕ ዋላ ብመንፈሳውነት ስለምንታይ ተይሎም አቦታትና ሰብ ኮይኑ ዘይፋታሕ ዘይብስ የለን እሞ ተተፋቲሑ ወዲ ሓወይ ወዲ ሓፍተይ እንዳውለ አከባቢ ኸዕቢዎ ብምባል ማለት አብርሃም እኮ ናብ ዓሌቱ ከባቢን አከባቢ ኸይዱ ተመርዒ ማለት ኮይኑ ተሪፉ ግን ኣብ ኤርትራን ኢትዮጵያን ዓሌት ዝበሃል እንዳ ዝበሃል የለን ካብዚ ሰረት ዝበሃል የለን ኩሉ ሰረቱ ካብ አዳምን ካብ ሂዋን ድማ ደቅኑ ተባሂልና ኢና ንጽዋዕ ማለት እዚ ጽንጽዋይ ናይ ዚኦም بسمين غير مصي بدو غير مصي بمعراب غير مصي زبال نغده نيرترا بسمين زمص يله بدوب زمص يله نيتيوبيا بسمين زمص يله بدوب زمص يله اب ኢትዮጵያ انه ካብ አዳም ትውልዲ እቲ ኑህ ዝባል ካብ ዘርኡ መኻና ንፈልጥ ኩሽ ዝባል ድማ ኩሸቲክ ዓሌት ወይ ድማ ወድኖ ወድወዱ ከም ዝነበረ ኢና ንፈልጥ ሰሜቲክ ሰሜናውያን ዝብሎ انه ንሰሜን ዝኸዱ ዓለም ካባና እምበር ደቅሰም نسميهم نايلوكت تبالو دما فلغنيل تختيلهم زمصو كالوتهم نبلهم زلنا زيهم غدفهم مالت نحنا نفطر ابكالي عليت كلام عاد خن مهارينا مال كالي اب تولد زبل كن مهارينا منال بسفيو سلازي كوم زبال تولد يبلنا تولد زبال يبلنا قال عن سبات تخون قال ما اكل تخون قال قحين تخون قال كل بزاي تخون اقدم كريستوس كما يابل نغزابير املاح زلو اخبروت كما يابل حواري تساللو እግዚአብሔር አምላኽ ይግናሐካ ብሎ ዓሌተኛ ብሎ ረይኹም ዓሌተኛ ሰብ ንመውስ ወይ ከውን እግዚአብሔር አምላኽ አይቀራርብም ሓደ ግዜ ቅዱስ ሙሴ ኢትዮጵያዊት ሰበይቲ አተወይ ነው ማርያም ሓፍቱ ድማ እዚ ጻድቅ ክርስቶስ እስራኤላዊት ገሪፉስ ኢትዮጵያዊት እትይላ አብሮም ረመት እግዚአብሔር አምላኽ ድማ ገሰጻይ ለምጽ ገይሩ ወረረፍ ደዳይ ለምጽ ገይሩ ለፍደዳይ ግን ሓድማይ ሙሴ ኮይዋ ቃል ንቃል ምሳይ ዛርብ አፍና አፍ ምሳይ ዝማላለስ ጻድቀይ አነ ኖ ንዝፈተኽዎ ንቅዱሳነይ ንገሊኦም በሕልሚ ንገሊኦም ብራእይ ገልጸሎም ንሙሴ ፍቁረይ ግን አፍና አፍ ተዛራረብኮ ቃል ንቃል ዝሰምዐኒ
بعين دم زرعي نسخاتكم كبعال من يخم يلقصص أيد بعال من يخاس قبلوا نسخة عن سبع يخا نسخة تقرأ يخا نسخة محرة يخا زبل نسخة طاوع يخا بلوا كم زبل سب زور بزح يبركتني يسألني زيابي راي فتون زي إيرترا عند كشا عند زيات خون كاب حد علي تولدت مرمى حنت ما بقول زلواس سخا خابزي سخابز تقرأي سواو كاب تقرأي سنتاي في اللي يالو كاب كل لام حرا خيدو وليد خاب أورو ما سنتاي تسقم أنا زقد سني كريستياناو سنة مقبارة حدا كاب عمل خط عوض زوجات كاب منافستي مجزات زوجات بس هرار حمالي تحامي ما حمام سلسلة غير زيابي يفوسها تتفاوس عايزلك تزي كوين نقول بعملو خان بكايد أن زيابير تخبر لي تخبرن فكا زيابير تخبر تخوينا نو سبا يحوس عبيلك زيابير نسخة نعيل كاز فتر كا ساديا إلنا بحنسات تمرعنا خنبرنا خلينا مالي سلازي انتاي نقبر زبلو نزي مالي سلازي ورتبعتاي بخند زين بهاري زقدف قال نسيت بخند بهاري عن ورتبعتاي تقدف هذا بعين طلعت مرة قال نسيت تخوينا بوزح بكردنا باللبابسا بالزراربا بمشاشطا ب أقاوما بقبزنا يعتبر مالك كلاي بهابتي سالس عيدما بوداسي خنت رابع عيدما بصغتي بوداسي خنتو زين إدان دحر كوين زقسس عيد فتني إنت سالس عيد بهابت زبلنا يرما هابت زي جزء زي عشوة سبيل لنا بهابت رياء جنزب رياء تسقيعات خدم مش أرش عدما قريفات تخت كي تخليها هابت النهر زي بلو مالك رابع عيقن تسقطيو زيد ما نسقطتي سقطها نابزايت مرعوني خمزايت قبرني غي مواسطنا يكون كن كاب الجنيو أبناتكي سناين وعلن زبلو سدران تهالي ما مالي بزيا تزي كوين جن وعلن ستي تكون ورتبعتي أمن فساونا تقرأت خونا له تورت تبعتي سنة مقبار كله له سنة مقبار كبار كله قدامي هايمانوت سنة مقبار فرات جابير كوا حلي فودما تحتنا سالساي دما كوميونيكيشن أزراربو أكايدو أمالالسو حبرة سب زوسن إنه جابير أملاخ زر عملو لسانو طعم زغون سب جابير أملاخ لبنا يزدلن بر ملكعنا يدلن نتسنانا يزدلن بر ناتنا إنه استخدمنا يكون ننزل المالي قوم تزغوا النيرما لا يكون سان ملائكة لبس تراح سلزبلو جابير عرق عنون عنا يمتسقل لنا مالي سلازي نزل نجرزي أمالينا نخيد كاب إنه ود تبعتي مس إني لك في الشغلني قرام عيل سنو تري رافنشو أغلب بدرات زملاء أقول زلوا سلم زبلة كتن زبلة كسر زبلة زين عينة الأم الرجاي ما نم فطورنا يسلاسي أكيد من جابير أملاخ استناعك يكونه سب بتجباره خنا عقخي حما أصياف سرعو أملخو منزرنو ودقاتو حسوت كالعلت خونه مالي نزل ده هاللي قل نسخة عرّي خلونا برانت مسريتك أو حسوت هيوتي زنبر نزي أقديمه بنسحة قرد دابلو صاريجو بفرات جابير أملاخكم مسألكم تمرعو سلازي بزين تزي كوينو عايز أوتني مالي بزين تزي كوينو ديابلس كس أوتلنا يكلي سلازي ديابلس دما عبيتن عمديجن زحزن ندق سبعة بزي مالي بقول صمو دك نستيز من زمسلة سب كله مالي نابنت قالن سيتي غوبزنا يغاغيا دو يغاغيان زبل الله يغاغيا سبيت قدس داويت هذا سبيت قدس سلمون كلته دهراي دما سبيت قدس داويت يقريتا سبيتي اسي مالتي ادينو داويت لمن اسي كاتم كوصن مسرايا تو كاتو دروتو كوص دما انغدع مسرايا بزمت تندحت ديابلس دما او خوينو هوصا سغا دما ارسوني كابون دحر اسي كغيش من ساعه ملس الى نزمت نسبع تشكع دليتي እግዚአብሔር مسو ስለዝነበረ ግን በመንፈስ ቅዱስ ተቃኒ ንዑ ደቂሱ ንሱም ሰዓ ሓደረይ በዓል እሰይ ማለት ካብን ድሓር مسو ምስ ሓደረት ታይላት ከምዚያ ጽብቕ ለይቲ ይራኹን ከም ኸይ መስለኩም ማለት ልቦና ናይቲ ሰብ ይሕድረካ ዶ ይሕድረካ ስሩሑ አካይዱ ጽፉፍ ዲ ይኮነን ሓንቲ ጓል ሕልፍ ዓሊፉ አንተ ያላትኒ ከመይ ዓይነት ወድ ትፈቱ ኢላ ኣነ ሽጋራ ስሕብ ወድ አይጸለኒ ሽጋራ ይፈቱን እንደ ግን ተሰሓቡ አላ ጸገም ይብሉን ቁማሪ ጻወት ጸገም ይብሉን ግን አነ ዝጻረፍ ከምዝታት ክኸውን ይብሉን ስለምን ታይመስለኩም በውሽጥ አዘሎ መንፈስ ዝዕድሞ ነገር ካ አይጸሎን ያንሳ ሰበይት ለጥቆ ሰበይት ጻድቅያ ሪኽማ ሰበይት ጻድቅ ኮይና ግን ናይ ሶዶማውያን ምንዝርና ደስ ይብላ ነበረ ተመልከቱ ግብረ ሶዶም ደስ ይብላ ነይሩ ጻድቅ ስለዝኾነ ግን ንሱ ይፍጽመን
قال نقول تتعايزن تساعي من خداد دس يبلا نيرو نبعلا قنايت فتسون صادق سلز نبرد اتمنفس مساء سلز نبرد ما عم من قد ترفاي لوط دقها حسكا وصا اخبال كله دق حيزو وصا كله نساقن عدنا الى كل حبلت ما عندش او كينا ترفت እግዚአብሔር ካብ ሰውረና كم زي فتوى دق تبعتين دق نستين له بزي كوي بزي سلز خونه نابنت حنت قالن سيتي مزمران تخون بسمعيت مزمور تصنع صبغ دمص يلو على صقا እግዚአብሔር كل واخلي تزمر صنحمه بزغانا يزمت منفس الله شعو كم تدس بلو نزمت عينا زحدر الله ورتبعتاي بدق خمص خلو سلام كبلا خلو ولا يخون ولا قال يخون بيت بلوني سلامتاي ناي وشت ادليت نسي يزغزا امچرشا مصمس بله كم زخبلا لا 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 انا زقرب يزدلني لا تما صادق امچرشا نسو تمسو زله منفس مزمور يلمد تزمريسك مزمور اسمعنا خبلا خلو تزمر لسوا زمر يمص كما خزبله سينا امبر كم زمس بلا حق مسيلو انسا اختردو اختبل امچرشا جينا نسو نسها خيبصح نسا قدس قربانا غريفا مسو تودق دحريو انا طعيله خحجسني لازم صاخو خمس غيركان نبارك هم زيل غرفنا طراي مسا يقصلني مسا ابيا شعو نام بخيات نام نبعات شعو بيت كريستيان تغرفو مالك هذا سبق وانجيل كخون خلي ناي زمت منفس الله دياقون كخون خلي ناي زمت منفس الله نبل مالك نتاغوال تمرت سنبتا كايداري صبو سلازراي يمصا مسمصا غن سغاويان زي حتو حتو نسم زي غبرو فصامي خفصم مسدله وان منتاي سخادي يقون هاتبلالا سبيتها كوم دلاي كا لعلي مصحف ايتفطينه بحانت مصحف ترتعني تخلن يلو اب حطيات زودقن دقنسي كندي الله كندي سبيتها الحمد لله كا غبرا مالك انچيت ده اساورا اقاصلا مالك نسبيتها الحمد لله كا زبل حق خابي تصحيف زلو مالك سبيتها الحمد لله كا غبر زبل ابلع سبيتها الحمد لله كا فصم زبل ابينا يصحف ابينا يتقصلو نسبيتها كم نفس خاف قراي زبل مصحف كلس كم نفس خا حليلا يزبل نفس ايكا كم نفس خاف قرو مالتكو سبيتها بس ايكا سبيتها سلازي بخمزي ابزي يدليو عزق تزاتو علوا كالاي دما منفساو خوينو بسبكوت صبق يسبخ صمحمو شعو دما تزحاتو اب غزي ربو اب غزي عربي اب غزي صوم كم زخغبر كلو እግዚአብሔር ኮ ልቤ ዝር እንበር نسي كونن لبنا خنا نصحلنا كم زغيرم زغاغي خند يلو مالك اسكي دق نستيو بخوم زي تفتنكن يلخ ملي لو سلس تزاربكو غن كله غليم قچمس مصم كم زي عليهم زهادم غليم كان سمع عليبلو نتي منفس مستقاصر خلا حساوي العصوا بلواي زغيد بعلي زي نغرو سلس بخمس تاثيرنا سلازلنا انتاي نغبر سبيتي خون سباي ودسب فتوى بدغاوي ነገር ይሪ ይخلي ልብ ግን እንታይ መስል እግዚአብሔር አምላክ ልብን ኩሊትን ዝምርምር ስለዝነበረ ልብ ሁሉ ትምርምር እግዚአብሔር ነው በገዛ ፈቃዱ ነዛ ስልጣን ዚ አዝገደፋ ዓመተ ካታ ዝኸውን ማኒ ልብ ሁሉ ትምርምር እግዚአብሔር አምላክ ንልብ ያርጭው ብስጋውን በመንፈሳውን አይክ ሕግዘኒ ካባኻዘ ይፈለኒ መንፈሳውነተይ ሓርበኛ ዝገብረን በዓል ቤተይ ንሱዲ ኮነን ምስጢሩን ጥበቡን ግለጸለይ ተዘይ ኮነ ግን ናባይ ገጽካ ከይተቀርቦ ብስጋው ዓይን ከይተጥምተኒ ክብል ይግባይ بالم ستيتون كوم ملحسنيا خوينا خمس تبلو صنيحه مچرشا مسودقته ناكال غريفات خيد ملينا لوا تمرت سنبت يزبط زلو انا غرفو بعالم زلو غداي وريدو مسكين اب تمرت سنبت كندي بخمس بلو مصمص منفس تتحزلو كلاتنا بخم تتحزنين اما مچرشا كوم اي نسوغا كمزي تمثل صادق تمثل خمزي الكنيلو كندي كله نفسه حلف زدل مالي سلامتا تاي قدسك محار املاخ ندي حدا بجزء حتيات كأخا نتزوم صغير ده حرنا من نفسها محلاف انت يامس حتيات مسجبر كان من نفسها محلاف ديابلس دليل نجاري تنسى حمو سريت حتيات كتركب تتأمق نفسها خنتصه تحاسب سلازي بزي هو زعر مالك دياقون يخون مؤمن يخون اتليست زحامه شوعه مع تصلي يقبا تزي كوين 4 مع تصلي يقبا እግዚአብሔር نزل عالم زخون زمرس قال نياته حمد السدي لبي زرتعني عبد الخامس زردني انه نسخات فقره كبا زي فليني ندعر كوينو كابزي كيت فليني تزي كوين كن ارحق الله يلكا ندعر تصل كوينكا شوعاته كل تسمن 4 معالتي صيمكا زي رحق منفس يلن مالي ندعر ناتكا كوينو دما እግዚአብሔር አምላክ ይረዶ ይሽዑ በታ መንገድ እግዚአብሔር ዝፈትዋ ድማ መጻእ ማለት ገለገለ ደቅንስቴ ድማ حرايل نيرو خمزي لخيدا انا بزيكو خنبر ايكلني خمزي غير له خمزي دو
شعنا بتاقوالس كخن من الاستايلاتني أنا أيدلني يلو سلمنتاي أنا بقى يتجنقني خمسة يلنيلو سلازي مرعى ودينا يلو حرة يلواس دحري يتجنقني بخمس وقت عصرني تحسبي أنت خمس غير كاس خوني لما حاجة حدار كتجبرني مبال بس يحتودي أنت خوين أنت كويني مسلكم كم زبل هذا زحازة سلازلو كلا أيدما هذا جزء من نفس تزلو عندك نستيلو أنا بنك خير كله زج أنا قام منفصل هذا جزء مسحة خوينو زي قرب نجرام جيرت وعكا منفس كله السود حنقرفه بس سجاو نجرينا نزال سلز خونه سبزي ويز حازلو ويد ما زود نجرالو ويد ما خباخ السمع نجرالو كاباي أنا سمع خاي نجرت هالكا في تزارب أنا كباخ السمع خوي بالليل صبوا بقى خنداي نجر ولا حد يلن ما أنت قد سكنت حافتي ناتكن تقولوا زيابير كم تو تزي كوين دما نزاس ومن زي أسوأ هزي أملاك قدوسان بسجاي تسرن بمنفسن بسجان حدا كوينو مسوق نبر مستيرون تقولون جلس علي إلكس علي ما زي كون تقولون نباي كي تقربوا إلكس علي تقول كواس وايا تعرف فرحة وهي بجها كاو تفليس كنبرايك إلني لا تنماري تملكت ولا حدار تغير سايت غرفون يا مالي تاري أنا يزمت منفس ديزلوازي فغردي حدار أنت عم تقولوا مالي واه خماسة يتبلني تدلينا خم إن تجاقع كده أزجور كي جبرين بري لا مالي سلازي زمس من تايز غصار مالي سلازي كم زبال منفساو النتيلن እግዚአብሔር እንተኮይኑ አምላኽ አሕዋተይ ክንድቱ ንስኹም ትደልዩ እግዚአብሔር ካባና ንላዕሊ ካብቱ ንደልዩ ንዓሊ ከም ዘዳለወልና ትፈልጡ ነዚ ኮይ ጎይታና መልሓናን ኢየሱስ ክርስቶስ ኣብ መጽሓፍ ኣብ ወንጌል ክጽሕፈልና ከሎ ኖ መጽሓፍ ትመረና ከለኮ መንገዲ አምላኽን ጽድቁን ድለይሞ ክውሰኸኩም ይኮይ ክዋሃበኩም ከይኮነ መጀመሪያ መንገዲ አምላኽን ጽድቁን ጥራሕ ድለይ እምበር እግዚአብሔር አምላኽ ክውስኸልኩም እዩ አለና ክውስኸልና ሙሳኽ ማለት ድማ ካብ ዘይነበረና ንላዕሊ መሃብ ማለት ስለዚህ ክውስኸኩም አይትደልዩ ዝደልን ድሕር ኮይኑ እንታይ ንግበር ዝብል ዘሎ እግዚአብሔር አምላኽ ብጾምን ጸሎትን ድለይንሞ ክረኽበኩም ኢለ ካህናት ኣቦታት እንታይ ንግበር ቤተክርስቲያን ተፋልዩ ተነስሑን ባዕልኹም እግዚአብሔር ይቅር ክብለልኩም ለሓድነት ቤተክርስቲያን ኢልኩም ተነስሑ ሱባኤ ሓዙ ንቤተክርስቲያንና ናብ ንቡር ምለስዋ ዲያቆናት ኣሕዋት ተነስሑ መቸም ንዓይ ተነሳሕ ኢልካና ኢልኩም ክንደይ ደስ ከም ዘይብለኩም ርዱይ ግን ተነስሑ ሊቃነ ጳጳሳት ሕሰብሉ ተነስሑ በሉ ይበጽሕ ስለ ዝኾነ በኤርትራ ኣቦታትና ሊቃነ ጳጳሳት ኩልኹም ተነስሑ መንግስትስ ናብ እግዚአብሔር አምላኽ ተደፋ በዲሌን ህዝብ በዲሌ ይበል አይ እንተልካ ድማ ጸገም የለን እቲ ነጎድጓድ ይነጉዳሎ እቲ መባረቕቱን ምጽይ ተርፎኒ እቲ ዝናቡን ክዘንብዩ ተውሕጅውን ክመጽዩ ዝወሰድ ክወሰድ ዝጉንድ ክግፋዕ እነሆ ለምለም መሬት ድማ ለሰ ኮይኑ ክበቁል እዩ ንስኻትኩም ግን ኣወሰን ሩባ ኣለኹም ንብለኩም ማለት ኣወሰን ሩባ ማእኸል ሩባ ኣብኡ ኣለኹም ተነስሑ ሸቃጣይ ተነሳሕ ስለዚህ በአመጽ አዝወሰድካ ገንዘብ ከተምጽእ ቤት ፍርድ ተነሳሕ ኩሉ ንስሓ ይዘድል ማለት ስለዚህ ስለዚህ ሆነ እንታይ ንግበር ዝብሉ ዝነበሩ ከምዚ ኢሎም ስለዚህ እቶም ኣብ ቀዳም መጽሐፈ መሳፍንት ምዕራፍ 21 ቁጥር 16 ዘሎ ድማ አንስቲ ይብሎ ምንም እንታይ ንግበር በሉ ኢሉ ስለዚህ ናብንስት ዘሎ ወስዶም ይምርታይ አገሩ ስለዚህ እተናቡ ዝነበራ ድማ ካብ እስራኤል ሓደ ነገደ ከይድምሰስሲ እዞም ኣብ ቢንያም ድሒኖም ዘለው ሓድጊ ከም ዘይህልዎም ይኾኑ እንተኾነ ግና ንሕና ደቂ እስራኤል እቲ ንቢንያም ብሰበይቲ ዝህብ ርጉም ይኹን ኢልና ምሒልና ስለ ዝነበርና ካብ ኣዋልድና ኣንስቲ ክንህቦም ኣይንኽእልን እናርበሉ ድማ ኣዘዙ ሕጂኻ ኣብታ ንቤት እስራኤል ብሰሜና ነታ ካብ ቤት ኤል ድማ ንሴከም እትድይብ መንገዲ ከዓ ብምብራቕ ንልቦና እውን ብደቡብ ዘላ ሴሎ በዓል እግዚአብሔር ዓመት ይገበር በሉ ደቂ ቢንያም ከዓ ከምዚ ኢሎም ኣዘዝዎም ስለዚህ መጨረሻ ደቂ ቢንያም ከዓ ከምኡ ገበርሞ ካብተን ዝሰዓባ ዝነበራ ዘሪፎም ድማ ካብ ወሰዱ ስለዚህ ደቂ ቢንያም ርጉማት ስለ ዝነበሩ ኖ ንዓኹም ውላድኩም ኣይንህብን ኢሎም ስለ ዝነበሩ ኣብ መጨረሻ ዘሪፎም ክወስዱ ጀመሩ ኢሉ ኣማራፅ ስለ ዘይነበረ ነገደ ቢንያም ከይተርፍ ማለት ስለዚህ ነገደ ኤርትራ እንዳጸነተ ይኸይዳሉ ነገደ ኢትዮጵያ እንዳጸነተ ይኸይዳሉ ስለምንታይ ገሊኹም ካብ ርሑቕ ወሰን ሃይማኖት ይፍለጥ እምነቱ ይፍለጥ ምጽዓዱ ተጠሚርኩም ትነብሩሎ ገሊኹም ድማ ሓድ ግዜ ይብልና እንተርፋለና ስለዚህ እንታይ ንኹን ተሃገርኮ ወራስ የድለ ጽባሕ በዓቢው እንተም ዝወለድኩምም ፍቕሪ ሃገር ንገርዎም እንታይ ንግበር ዝብል ማለት ስለዚህ ደቂ ቢንያም ድማ እነሆ መስዋዕት ቀሪቦም ንእግዚአብሔር ድሕሪ ግን ዘሪፎም ወሰዱ ዘረፋ ማለት ድማ
بحايل خا موسار مالتي دي جنا بعدنا مزراف نيري مزرف كات وسدا جن تاسبيتي حيال سلاز خون كاي كونه كم زفقد لك سلت فلتي بعدنا مالتي سلازي نزيو حدا غزي معبل برتعوا من داخل قالو نبي ناس اب معبل دقيس نبرم هاتو مزبي انتاي نغبر بولين اتو مزبي معبل برتعوا سلاز نبر انتاي نغبر نزر ما نخلاتنا حزبي معبل يبرتعلو حمامات يبزحلو انا نسخ من انتاي نغبري نبي ناس معبل برتع خلو نس دقيس نبري صادق كوي اتو مزبي دما اتو مابتا جالبا تسقيلهم زنبرو نتيرسس زخدو دما انتاي نغبري لهم تጨنقو ززلنا نبرت ندربي بوناي دحانن امچرش عጫውሪኦም ግን የናስ ናብ ባህር ደርበዩ የናስ እንታይ ንግበር ክብሎ ከሎ በሐቅ ብሰንከ እዚ ወሪድኩምማ እነሆን አይና ባህር ደርቢ ንበሎም ይል عጫውን ወሪቆቶ ተደርበይ ስለዚህ እንታይ ንግበር ክንብል ከለና አቦታትና ካህናት ንቤተ ክርስቲያን እምቢሎም እዮም አይነገልግልን ህዝብ አይነነስሕን ኢሎም እዮም አነ ንስኹም እንስሓን ዘብቅ ህይወት መታን ኮነላ አገገዛና ኮይና እንዳበቀስና እግዚአብሔር ሓድነትን ፍቅርን ሃቦም ኢልና نصلي ስለዚህ ነብየናስ ካብ እግዚአብሔር ኮብሊሉ ኸይዲ አቦታትና ካብ ቤተ እግዚአብሔር ኮብሊሎም ከይደም ተደለም ታቦት ይገዙ ተደለም ክህነት ይገዙ ተደለም ዲቁና ይገዙ ተደለም ቤተ ክርስቲያናቶም ይገዙ ከምድላይ ምንም ዝገብሩና ስለዚህ እንታይ ንግበር ማእመና አነ ንስኹምን እግዚአብሔር አምላኽ አማና ውሩቱዕ ዳኛ አማና ውሩቱዕ ካህን ንህዝብ ዝኸውን ከም ጸልና ንጸሊ ስለ ድማ እግዚአብሔር ንኃጢአት ናሃገርና ሕጸባ ነቦታትና ድማ ምለሶም ኢልና ነልቅስ ማለት ትንቢት ዮናስ ምዕራፍ 1 ቁጥር 11 ዘሎ ቃሊ ማለት ኣብ ሉቃስ ምዕራፍ 3 እቶም ህዝብ ድማ እንታይ ንግበር ኢሎም ሓተትዎ ንጎይታ እዚ ማለት ኖ መንግስተ ሰማያት ቀሪባ እያ ንስሓ እተው በሎም ኢሉ እቶም ሸቀጥ ዝነበሩ ድማ ከምዚ በሉ ኢሉ እንታይ ንግበር በሉ ኢሉ ኖ ካብ ዝግብኦ ንላዕሊ ትሽጥ ኣይተዓምፅ ኮሮና መጽዩ ከምዚ መጽልካ ዋጋ ይተብዝሕ እንታይ ንግበር እቶም ዓቀይትታት ቶም ወታደራት ድማ መጽዩ ንስኻትኩም ድማ ደሞዝኩም ይኣኽለኩም ይሞ ኖ ናይ ገንዘብ ሓረፃ ወይ ድማ ዓመፃ ኣይትውሰዱ በሎም ቤት ፍርድ ድማ መጽዩ ኖ በሐሶት ኣይትፍረዱ በተ ሓቀኛ ዝኾነ ፍረዱ በልዎም ስለዚህ እንታይ ንግበር ካው ድማ ኖ ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 3 ኢና ንማር ጸኒሕና ስጋብ ጅማሊ ስለዚህ ንሳቶም ግብረ አምላኽ ክንገብርሲ እንታይ ንግበር በሎም ግብረ አምላኽ መታን ክንገብርሲ እንታይ ንግበር ጎይታ ድማ ግብረ አምላኽ በቲ ንሱ ዝለኣኾ ዝተኣመን እዮም በሎም ስለዚህ ንሕና ግብረ አምላኽ ክንገብር ኮይና እንታይ ኢና ንገብር በቲ ንሱ ዝለኣኾ እዮም ዝኾኑ ስለዚህ አቦታትና ስለዚህ ርኢና ክንኣምነካ እንታይ ትእምርቲ ትበና ኢሎም ድማ ናብ ትእምርቲ ኸሪድ ብዘይካ ትእምርቲ የናስ ካል ኣይወሃበኩም እዩ ታምኑ ትኾንኩም በእመኑ ኢሉ ገሰጾም ኢሉ ንመን ማለት ንሕና ይንኣምንና ጸጋ እግዚአብሔር ከም ዝበሃል የለን ዝብሉ ድማ ካብ ዝንላዕሊ እምነት የለን ስለዚህ እመኑሞ እንታይ ንግበር ዝብል ዘሎ ኩላትና እንጠቀም ማለት ስለዚህ ትንቢት ዮሐንስ ምዕራፍ 6 ተንብበለኩም ምዕራፍ 11 ሊቃውንትን ካህናትን ፈሪሳውያንን ካ ወዓላ አኪቦም እዚ ሰብኣይ እዚ ብዙሕ ተአምራት ይገብራሎም እንታይ ንግበር በሉ እዚኦም ካ ማለት ስለዚህ ካብ ኩሉ ሰብ ዝቕጠፍእ ሓደ ሰብ ይጥፋ ኢሎም ከም ዝገበሩ ንሱ ስለዝሞተ ድማ ድሕነት ረኸብና ኢሉ ስለዚህ ክርስቶስ ስለዝሞተልና ኩላትኩም ክንገብሮ ዝግበአና እንታይ ንግበር ቤተ ክርስቲያን ተመቃቂሉ እንታይ ንግበር ካህናት ተኣኪብኩም እንታይ ንግበር ምእመናን ተኣኪብኩም ምስ ካህናት እንታይ ንግበር ዝመተልና ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዝመተልና ንዓኹምን እዚ ዝመስል ስቃይ እንዳተሳቀየ አምላኽናን ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ስለዚህ እንታይ ንግበር ኖ ውዕለቱ እንዳዘከርና ናብ ቤቱ ብምምላስ ዝፈሰሰ ደሙ ዝተራይ ዓጽሙ ዝተቆርሰ ስጉ እንዳርዓና ንቤተ ክርስቲያን ንጠምት እምበር ንውልቀ ሰባት ክንጥምት ኣይንግበአናን ክንብል ይዝግባ ስለዚህ እንታይ ንግበር ዝብል ኖ ኩላትና ናብ ሓቂ ክንምለስ ይዝግበአና ማለት ተመሊሱ ድማ ኣብ ሮሜ እንታይ ክንብል ዝብል ድማ ይቕሬታ ግብረ ሐዋርያት ድማ ከም ዝረአናዮ በሓቅን በንስሓን ይኹም ክትምለሱ ትኽእሉ ብምባል ነዚ ዝተዛረበሞ እግዚአብሔር ዝመሃረናን ዝገሰጸናን ክብርን ምስጋናን ኣምልኾ ውዳሴ ንዘለዓለም ንዕይኹኖ ካብ ዝተኣዘዘ መዓት መቕዘፍቲ ይሰውረና ካብ ሰማይ ምሕረት ካብ ምድሪ በረከታ ይትፈልና እግዚአብሔር አምላክ ነቦታትና ዕርቅን ሰላምን ንነገስታት ልቦና ንመንእሰያት ትዕግስቲ ንህፃናት ጥበብ ንዝሐመሙ እግዚአብሔር አምላክ ሙሉእ ጥዕና ሙሉእ ምሕረት ንዝተኣሰሩ እግዚአብሔር አምላክ መዋጽእ ይፍጠረሎም ስለዚህ ዝተኣሰረ አቦናና አዴናና አለው እንታይ ንግበር እግዚአብሔር ሎምስ አማናው ዳኛ ያኻሞ አብዘለው ሃለዋቶም ጥፊና ይልኩም ሱባኤ ሕዙ ክንደይ ልቦም ዝጠፉለው
زطفوا دقهم أبزي أتيهم زي بحال حواتكم قالوا أنت هاي نقبر سبايا حزب زيابير أملاح أو كوينو ده حقيقي أبيلو أنت ما يتودوا ما أقبض أنا قبض أتهامنا إلا كلاتنا خنصلي يزقبا مالي سلازي أنت هاي نقبر زبل نايلو معانتي كله بزي بأي حنتكو أخذ قبرو أي تقولون ما ناباي تملسو سلازي أنا دما ناباكم اللسي حراي بولني أنا دما حراي كبلكمي حراي انتيلكمني نعين تزعزيزكمني ناي مدرف راي كتبلعو دقهم زازهم يم ان بنت ولكم ندما انا تزاري انه معاتي مسيا نقولهم كتلقوا مساكم يا سيفيك تبلعكم يا منبر اقدامي معراف ناي نبي اساس معراف حاده قطر 18 قال تزاري بلو ماني سلازي እግዚአብሔር አምላክ በምህረቱ ይመሐረና بساري مغبنا وداسي مريم يتريفنا مالتي وداسي مريم انبيبنا بركه رድኤት ተሳቲፍና خنفالالينا نا 10 ተሪፈና ናለዋ مسجدانا እግዚአብሔር አምላክ ናይ ሽዑ ሰዓት ይበለና ሓደራ ጸሎት ክባሃል ኩሉ አይተደም እንታይ ንግበር እንበልጸና ንጸልይ ባዛ ኮይና ዘይ ንጸልይ ስለምንታይ እንኳን ኮሙሲ አነ ብስተአኽሉ ደስ ይዝብለን ማለት ስለምንታይ ቃል አምላክ ክንሰምዕን ክንዛረብ በሐጎስን ቢባብን ደስ ይልና ክንነብር ማለት ከም ቤተ ሊባኖስ 20 ሺህ ዝኾኑ መነኮሳ ነው ድማ በዛና 10 ንኸውን 20 ሺህ ንኸውን 30 ንኸውን ተአኪብና ደስ ይዝብለን ማለት ኩላትና ኢትዮጵያውያን ይሁን ኤርትራውያን ይሁን በሙሉ በሃይማኖት በክርስቶስ ድንግል ማርያም እንዳበልና ዘይ ንከብን ምንታይ سلمتاي أبوتات كانت أنا نسخ من زين فات سلمتاي نعيكم ودهم زي ترين مال ويد ما أنا نباهم كم نقولهم تهارموا زمان بزعل زلهم سلمتاي دي أكونات أفكم تتقويهم تغيروا سلمتاي سبقتون جد الشهوات كبجان أنت تخافوا سلمتاي نتعاقم نحن هواهم كن مال كن إزازكم متى كأشوفكم نقولوا إشوفكم نقولوا تمرت سنبت سلمنتاي بحميدات وعلو سلمنتاي تأكيدنا نجابير أملاك ببركاتن براديتن كنمس إزقبنا سلمنتاي زي تبهله زي تجبره أنا زجر مني أبزي كوفي لهم بنون داستي وبحارة جزاس واي تمرت خمسي زبال سمع ناس بتعمل بقى قيري لا أنا كوا خمسي جير نايس أولاد سريعة واي نسي ليلكس نايس أولاد سريعة لا تا إيه تبلتاس بس ده أجازو تابوتن قلنا زلوت أنقالينش مجمريا أتم كومتو بلو تمرت سنبت أنقالاي تابوت عزين نتتابوت كندي تركسوا هم زلهم فلاتهم نهرت أنقالاي كوينو أنا بس الجزاء مسايز نور سبات الله مدما خنزارب كلنا زينا حفر سباتنا مالي بتنزارب وزلنا እግዚአብሔር كم زفردنا فريقكم الله سلازي نزي ነገር زي سلاز خونه حوادي عفنا أدوم مخان لعل خونه زي نفلط مزراب واقع يقول نفلط نزارب هواريات نفلطو نحنا زرعنا يا نزارب سمعنا يا مسكرينا يميل زي رأي زي تسمع عايزربني نوري مالي سلازي نخلاتنا እግዚአብሔር አምላክ كغيرنا تخوينو قرب فريها እግዚአብሔር كلنا يجبا سلازي بحانسا كوينا وداسي مريم كنبصحينا لما عندي نابزا كل جزء أنا زمهر لا ناكرم يخون غير نص